Bonjour, un autre sujet de troisième année primaire. في الفرنسية. التمرين الأول. التمرين الأول je mets un ou une. Donc un masculin, une féminin. Un للمذكر, une للمؤنث. الكلمة الأولى canard اللي هو البطان، donc نديرو un canard. Deuxième mot souris, نديرو une souris, فأرة, une souris. Poupée دمية نديرو une poupée, c'est un nom féminin. Après ardoise لوحة نديرو une ardoise, اسم مؤنث une. ثاني نربط بداية الكلمة مع آخرها، d'accord؟ التمرين الثاني نربطو نصف الكلمة بنصفها الآخر. تشوفوا معايا ني رابطة الكلمة الأولى gilet plage من بعد figue. Gilet plage بحر figue تين هو التين. انت عطيه التمرين بلا تصحيح، كتبيه له في ورقة ومن بعد تصحي له. التمرين الثالث ندير علامة في إذا كان صحيح، je coche si c'est vrai. زوج جملات، il y a deux phrases. Il faut manger beaucoup de bonbons. تاكل بزاف حلوى. والجملة الثانية les légumes sont bons pour la santé. خضار ملاح للصحة. وين هالإجابة الصحيحة؟ Donc راهي الإجابة الصحيحة. التمارين بلا تصحيح ومن بعد صحيلو، d'accord؟ Exercice 4. Faire de la confiture, il faut ranger les étapes de cette recette. مربى تاع التفاح رتب هاد المراحل، هادو المراحل هم الجمل يرتب. Faut qu'il fait en ordre les phrases، يرتب الجمل تاع صنع المربى. تعطيه الجمل مشوشين هو يرتبهم، ما تعطيش هذا الترتيب. Donc d'accord. الجملة الأولى couper les pommes en petits morceaux، قطع التفاح قطع صغيرة. الجملة الرابعة laver les pommes et les éplucher، غسلي التفاح وقشريه. وبالأرقام راني دايرت لكم الترتيب، ويعاود يقراها ويشوف كيفاش نديرو المربى. عاودو نقراوه مرتبين. Laver les pommes et les éplucher, couper les pommes en petits morceaux, cuire les pommes avec un peu d'eau, ajouter le sucre et laisser refroidir. هذا activité 4 fais une phrase correcte، رتب الكلمات باش تعطي جملة صحيحة. تعطي جملة صحيحة. اللي كاين se brosser, il faut les dents chaque repas après. Se brosser, il faut les dents chaque repas après. رتبهم. هي يغسل، il faut هي لازم، les dents الأسنان، chaque بعد repas. يرتبوهم يعطونا il faut se brosser les dents après chaque repas. On répète نعاودو il faut se brosser les dents après chaque repas. فهمي الكلمات بالعربية بالك تجيه فكرة ومن بعد قولي له يكتبهم. تقولوليش صعب، حاولوا حاولوا حاولوا، لازم التحدي ولازم يحاولوا.